خاتون جنت بی بی صاحب واجہ ءَ را سخت دوست ات۔ یک روچے واجہ نبی آت بی بی صاحب ءِ گسا۔ بی بی صاحب ءِ گسا نیم روچے، 12 بجے ٹیم۔ گرمی ءِ روچے، واجہ نبی آت بریں بی بی ءَ گندے۔ ادا سبحان اللہ، بی بی صاحب نشتہ تندور ءِ سر نانا جنت۔ تندور ءَ نشتہ نانا جنت۔ واجہ نبی ءَ بجائے گسے ءَ بجا تندور ءِ سرا آت نشت واجہ۔ تندور ءِ سرا نشت۔ اے واجہ پر تو قربان بی، برے گسے تا من پر کائی نہیں، سائے گرما۔ گوشت نہ، تا ادا من ہم نندی۔ نشت، نشت۔ بی بی صاحب ناناں چانگ کت، تندور ءَ جنتش۔ گوشتی، بی بی ترا گپے گوشی، مروچی منی دل لوٹی من یک چانگے من بجنی تندور ءَ۔ اے مسکین نبی ءَ سر کت۔ ہپت آسمان ءِ بادشاہی، آخرت ءِ قیامت ءِ بادشاہی، اے دنیا ءِ بادشاہی، آ دنیا ءِ بادشاہی گناہی است، لیکن فخر نے، فخر نے۔ من پلانی خانم، من پلانی خانم، مخلوق وتی آپا وتا نہ وا۔ وتی بوٹا و صاف نہ کہ بوٹا پادا کار توار کہ بوٹا صفا۔ ہمے رنگ نہ؟ ایشا گوشن فخر۔ ایشا گوشن تکبر۔ آپا وتی وت نہ وا، چہا وتی وت مان نہ کن۔ نی واجہ نبی نشان دا کہ ہرچی مزن بئے پدا وترا جال بدار۔ مزنی یکیں پہ اللہ جندا برات۔ اللہ پاک ءَ واجہ فرمات، رب تعالیٰ گوشتا، الکبریاء ردائی، تکبر کس منی چادر ہے۔ ہر کس ءَ تکبر کو، اللہ گوشی آئی چو بوش منی کوپگ ءَ منی چادر ءَ چکت۔ متکبر اللہ ذلیل کن۔ ہرچی کس عاجزی کن، تواضع کن، اللہ را پسند ہے۔ بی بی صاحب، واجہ تئی دستان تندور سوچی پر تو قربان بیتا، تو نہ کنے چانگا؟ گوشتی، بس منی دل لوٹی یک چانگے من جنوں۔ تاکہ امت ترا اے پیغام برسی کہ فخر نئیں گسے تا، گسا پترتے، گوں عاجزگا، گوں زالبولا کمک دے، ماپا و کمک دے، دارا و کمک دے، نانا و کمک دے، کوٹا نشانگا و کمک دے، ہر کارے تا گوں کمک دے۔ اترا مزن مگر کہ آتی نوکر نئیں، آتی کمک دو کہ تی زندگی شواز، زندگی شواز کرو کہ۔ نبی نشان دم مارا۔ فخر تکبر کنگی نئیں۔ نہ منتی واجہ، زرت چانگی جت بہ تندور۔ سبحان اللہ۔ شما یک زندگی تا آتگوتی، زاگانی ماسے کرا نشتگو، من گورت نانا پچی گرما تا عذاب بوتے، رمضان پرتا گرما نانا پچی۔ نیست مئے تا انسانیت، ہر یکے گسے تا پتری، گس زاگانی ماسے سر ہمینکا رو بکن تا بگوئی، پہ زر خرید، شما مولدا ننگ پر پیسے دا تا بائے گپتا۔ آتی شرف انت، عزت انت۔ اللہ گوشی، ہن لباس لکم و انتم لباس لہن۔ زالبول تئی پوشاک انت، تئی براہ انت، آئی پوشاک ہے، آئی براہ ہے۔ آ تئی عزت دار پردگا ساتی تا، آئی عزت دار پردگا ساتی۔ حکم نے ربا اے رنگ داتا۔ نانا جت واجہ، سبحان اللہ۔ برو سب گسے تا۔ من کائیں پدا نانا کشی۔ شتگ گسے تا بی بی صاحب آت۔ نان زر تران کشان تندورا۔ نانا نے مچ کشت، برت ایر کو گسا دوارا گات۔ انچکا نشت سیل کو بلکی نان دیرا پشی شت، انچکا واجہ وقت دوارا بری کرے نندی، دوارا گات تندورے تا۔ دو وار، سئے وار شت وارت، واجہ سوچ کو بی بی صاحب، ترا روئے کائے پچے؟ نانے کپتا چون؟ گوشتی، نہ سر، نان نہ کپتا۔ منی جنوکے نان زرد بوتا پشتا، من آو ایر کو، من تئی واریں تننگے اسپیتے آرتے۔ نہ رنگی گردیت، نہ پشیت۔ گوشتے بی بی صاحب، اے چرا تا، اے تئی تندور چے سوت کنت، پاشین کنت، ایشا بہ دوزخ تندور ءَ بجرے نہ پشی۔ کجام چیزا نبی دست لگی، برای آچ حرام انت۔ برای آچ نہ روت۔ نو چہ نبی اما سوچ کنے، یا رسول اللہ، ترا معلوم ات کہ آچ نہ سوچی تندور نہ پاشینی، پچی جتے۔ اما سوچ کنگے قابل نہ، لیکن دل گوشی سوچ کنگ شرے۔ پرچا پس ماس قربان بے، نہ خطا زانے منی دست تو 25 سے جت۔ شو نادان پشمے سمجھانگے خاطر کہ اے رنگ سے تو سر جال بدار۔ پشمے سمجھانگے خاطر تاکہ ترا اے نصیحت برسی کہ سے تا کائے سر جال بدار۔ ہر کارے تے گون بئے۔